میرے یوٹیوب چینل کو دیکھنے کے لیے میرے چینل کو سبسکرائب کریں، لائک کریں اور گھنٹی والے بٹن کو دبانا مت بھولیے، کیونکہ میری ہر ویڈیو کا نوٹیفکیشن آپ کو ملتا رہے۔ ہم جی آئے ہیں آج یوٹیوبر سے ملنے، مزمل جی سے ملنے کے لیے آئے ہیں۔ یہ کسی تعریف کے محتاج نہیں ہیں۔ تے اساں ہݨے اس لوک واپس ول آئے سے تے ہݨ جیڑھا نا روانہ تھیندے پئے سے گھر کوں، گھر دو روانہ تھیندے پئے ہیں، کیونکہ ویورز، پیارے ویورز، میں تہاکوں سکرین شاٹ ݙکھیندی ہاں کہ میکوں تاں پتہ نہیں لڳدا، میں اتنی پڑھی لکھی کائنی، کݙہیں میں چینل اچ مطلب چیک نہیں کیتا کہ نہ ہی میکوں پتہ لڳدے۔ تے اڄ میں چیک کروائے اوں یوٹیوبر کولو، تے اوں جیڑھا واچ ٹائم میں تہاکوں ݙکھیندی پیاں، سکرین شاٹ کر کے میں تہاکوں ݙکھیندی پیاں کہ اتنا واچ ٹائم میݙا بچدے ہالی، کیونکہ ساݙی ساری آس امید ایں چینل تے ہئی، لیکن او ساݙی اڄ میݙی تاں بالکل ترٹی ڳئی ہے، کیونکہ میکوں بڑی امید ہئی کہ میݙے واچ ٹائم پورا تھیا ودا ہوسی، لیکن نہیں تھیا ساݙا واچ ٹائم۔ 1100 ساݙا واچ ٹائم تھئے۔ تہاکوں میں سکرین شاٹ باقاعدہ ݙکھیندی پیاں۔ کیا آکھاں، لیکن میں کجھ نہیں آہدی۔ میں ٻہوں ہر کہیں کوں آکھیے کہ میری ویڈیو کوں پورا واچ کیتا کرو۔ شاید میری ویڈیو کوئی واچ نہیں کریندا نا، ایں وجہ کولو اتنا ݙوجھا سال لڳا ویندے ساݙے چینل کوں۔ تے 1100 ساݙا واچ ٹائم ہے سارا۔ لیکن بس، میں کجھ نہیں آکھ سڳدی، بس میرا دل ترٹ ڳئے، یقین کرے۔ تے میں ہݨ سوچیندی پیاں میں السلام علیکم ورحمۃ اللہ، امید کرتے ہیں کہ آپ سب خیریت سے ہوں گے۔ آج ہم النور سٹی میں موجود ہیں۔ چاچا جی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ طبیعت سے ٹھیک ہے؟ النور سٹی دا سپیشلی اے لوگ وزٹ کرݨ آئے ہن۔ ماشاءاللہ، بہت اچھا ماحول ہے۔ ٹھیک ٹھاک۔ کیا حال ہے جی؟ ٹھیک ہے، خیریت ہے، طبیعت سے ٹھیک ہے؟ تو انشاءاللہ تعالیٰ اتھوں کوں ماحول ݙکھیسن، اتھوں دا بہت ہی خوبصورت ماحول ہے۔ چینل کوں سبسکرائب کریسو، انہاں the watch time دا ساتھ ݙیسو تاکہ انہاں دا جلد جلدی واچ ٹائم مکمل تھی ونڄے۔ انہاں دی ویڈیوز شیئر کیتیاں کرو، اللہ تعالیٰ تہاکوں اجر ݙیسی انشاءاللہ تعالیٰ۔ تے پچھوں ݙیکھ سڳدے وے، بہت خوبصورت پارک ہے الحمدللہ۔ تے چھوٹے بچے وی نال ہن۔ السلام علیکم چاچو، کیا حال ہے؟ اے متھے تے کیا تھئے؟ ڈھہ ڳئی ہے۔ اے ہݨ تساں بݨاؤ چا۔ بݨاؤ کھڑے اتھے ہی، میں کھیݙ کھوݙ توں 10 منٹ پورے کر۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اذاناں وی آندیاں پن۔ اچھا، کھڑا، اذاناں آ ونڄن ذری۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے؟ طبیعت سے ٹھیک ہے؟ میں ہوں بانو شہزادی، آپ دیکھ رہے ہیں میرے یوٹیوب چینل بانو لائیو ولاگ۔ بانو لائیو ولاگ میں آج جڑے رہیے گا کہ آج ہماری بہت ہی مزیدار ویڈیو ہونے والی ہے۔ اور سناؤ پیارے بہن بھائیو، کیسے ہو؟ امید کرتی ہوں آپ سب خیر خیریت سے ہوں گے۔ اللہ پاک سب کو خوش رکھے، آباد رکھے۔ تے اڄ اساں آئے ودے سے، اے کیڑھی پارک دا ناں کیا ہے؟ نور سٹی۔ فیضو کوں بھل ڳئے، فیضو پریشان تھی ڳئے، کیونکہ اڄ اساں جیڑھا آئے ودے ہاسے، کوئی بڑا یوٹیوبر ہے پیا، انہیں دا مطلب کہ اپݨا قریبی رشتہ دار ہے پیا۔ ناں کیا ہے سی؟ مزمل۔ محمد مزمل ہے یا صرف خالی مزمل ہے؟ مزمل یوٹیوبر ہے، وݙا یوٹیوبر ہے، تے اساں تھوڑی سپورٹ واسطے آئے ہاسے، لیکن کیا تھیسی، تے وزٹ ہی کرݨ آئے سے، او کوئی مل گھدے سے، چائے شائے پیتی سے، پلائی سے انہاں کوں، تے بس او جیڑھا نماز ہݨ اذاناں آندیاں پیاں تے او نماز ادا کرݨ لڳے ڳئے۔ تے ہݨ اساں وی گھر روانہ تھیندے پئے سے تے تہاکوں ݙکھینے ہیں ذری اتھوں دا ماحول چیک کروینے ہیں کہ اتھاں دا ماحول کیویں ہے، زبردست ہے پیا۔ ݙٹھے وے پچھوں منظر چیک کرو کتنا خوبصورت ہے۔ ماما 2 منٹ چپ نہیں تھیندی۔ تے میکوں تاں بڑا مزہ آئے تے ٻہوں ہی اچھا منظر نظر آندا پئے، ݙیہدے پئے وے ہر پاسوں۔ پچھوں ماحول چیک کرو کتنا زبردست ہے پیا۔ تے اتھوں تہاکوں ݙکھیندی ہاں، ایݙو ذری دھپ ہے پئی تے کیمرہ دا رزلٹ خراب تھی ویندے، کھڑ تہاکوں ایݙو ݙکھیندی ہاں۔ ݙیکھو سہی، میں ولا پچھلے کیمرے نال ہی تہاکوں ݙکھیندی ہاں تے جڑے رہوائے ساݙی ویڈیو نال۔ تے ماشاءاللہ ہݨ جیڑھا نا اساں انہیں کوں اوں ذری عورتاں وغیرہ ٻیٹھیاں ہوندیاں، ایں واسطے ویڈیو نہیں سے بݨائی۔ ہݨ عورتاں مورتاں ہی کھنڈ ڳن کہ اساں ایہو چاہنے کہ کہیں کوں تکلیف ساݙے پاروں نہ آوے، کوئی عورتاں وچ نہ آ ونڄے۔ چلو اساں تاں چڑھے ودے نیٹ تے، کوئی ٻیا نہ آ ونڄے۔ تے جڑی رہوائے ساݙی ویڈیو نال۔ مزہ آئے فیضو آ؟ لیکن فیضو دی ذری طبیعت خراب تھی ڳئی ہے، کیونکہ فیضو کوں کل لڳی ہے، آئی تریجھی ݙینہوار لڳی سی سٹ پیر دے اتے، تے پیر بالکل ایندا زخمی تھیا ودے۔ لیکن اڄ لازمی اساں آوݨے ہاسے اتھاں یوٹیوبر کوں ملݨ، تے بس او والا ساݙا کم ہی نہیں تھیا۔ ساݙی اپݨی محنت ہے فیضو، اساں آپ کرݨی ہے محنت، کہیں تے امید نہ رکھ۔ ٹھیک ہے، کہیں دے اتے بھروسہ نہ کرو، بس کوئی کہیں دا۔ تے میں تہاکوں ݙسیندی پئی ہاں، ذری فیضو مایوس تھی ڳئے، کیونکہ جیڑھی اے امید گھن کے آیا، ایندی امید او پوری نہیں تھئی۔ تے اساں اونہاں خالی ہتھ تے خالی اداسی گھن کے ولا گھر ولے وینے ہیں۔ اساں 1 گھنٹہ انتظار ہی کیتے انہاں دا، ٻیٹھے ہیں تے چائے شائے وی پلوئی سے تے بس ہݨ جیڑھا نا سارا کم ہی نہیں تھیا، ہݨ اساں ولے وینے ہیں گھر۔ جوان ݙیہدے، جوان ݙیہدے نا، یوٹیوبر ودن، ہے نا فیضو؟ اچھا، مایوس نہ تھی، اللہ پاک کرم کریسی۔ ݙیکھنا، مایوسی گناہ ہے، مایوس نہیں تھیوݨا۔ اساں مایوس تھیوں یا کجھ تھیوں، ٹھیک ہے نا، کوئی کہیں کوں فرق نہیں پوندا۔ صرف اپݨی محنت اساں آپ کرݨی سے بس۔ ایہو دل اچ پا گھنو، اللہ پاک محنت دا صلہ اچھا ݙیسی ساکوں، انشاءاللہ۔ کݙیں نہ کݙیں تاں تھیسی کم، انشاءاللہ۔ ہاں۔ اڄ اساں اڄ جیڑھا نا بڑے بڑے یوٹیوبریں دی منتاں کریندے ودے ہیں نا، ہک ݙینہوار او آسی، اللہ پاک کریسی، او وقت آسی، دنیا ساݙیاں وی منتاں کریسی، لیکن ساݙیاں منتاں کریسی، اساں آپ سپورٹ ݙیسوں انہاں کوں، جیڑھا آکھسی ساکوں۔ ایویں نا فیضو؟ اساں نہ کہیں کولوں پیسے گھنسوں، تے نہ کہیں کولوں رشوت گھنسوں، نہ کجھ گھنسوں، ایویں سپورٹ کریسوں۔ تے بس میں the end نہ کروں چا، ہݨ روڈ تے پہنچݨ والے سے، لوگ ساکوں ݙیہدے پریشان تھی ویندن۔ کھڑو تاں اݙو کھڑ۔ ماحول کیویں ہے، زبردست ماحول ہے پیا۔ ݙیہدے پئے تے ہݨ اساں صرف گیٹ کراس کریندے پئے سے ݙیکھے۔ بس اݙے کھڑ، میں ویڈیو دا اینڈ کروں چا اتھیں۔ ول ٻاہنے سے رکشے تے، تے سدھا گھر۔ تے بس اڄ دی ویڈیو دا اینڈ اتھیں ہی کرنے ہیں، تے امید کرنے ہیں تہاکوں ساݙی ویڈیو پسند آئی ہوسی، لائک ضرور کرے۔ ہݨ تہاݙے کولوں گھندے ہیں اجازت، اللہ حافظ، اڳلی ویڈیو تک ولا ملسوں۔ تو اللہ۔ او حالی فیضو دا منہ بند ہے پیا، حالی اداس تھیا ودے فیضو۔ تے جتھاں وی میرے سبسکرائبر آون، اللہ پاک سارے کوں اپݨی حفظ و ایمان وچ رکھے۔ تے ملدے ہیں نیکسٹ ویڈیو، اللہ حافظ۔ ہݨ تو تے میں اے اپݨی سوچ اچ ہݨ بالکل ٻݙی ٻیٹھی ہاں کہ میں آہدی ہاں، میں اپݨے ویوریں کوں کیویں آکھاں، کیویں سمجھاواں انہیں کوں، کیا آکھاں، لیکن میں کجھ نہیں آہدی۔ میں ٻہوں ہر کہیں کوں آکھیے کہ میری ویڈیو کوں پورا واچ کیتا کرو۔ شاید میری ویڈیو کوئی واچ نہیں کریندا نا، ایں وجہ کولوں اتنا ݙوجھا سال لڳا ویندے ساݙے چینل کوں۔ تے 1100 ساݙا واچ ٹائم تھئے سارا۔ لیکن بس میں کجھ نہیں آکھ سڳدی، بس میرا دل ترٹ ڳئے، یقین کرے۔ تے میں ہݨ سوچیندی پئی ہاں، ہک آس تے ڳئے سے، ساݙی او وی آس اتھوں ہی پوری نہیں تھئی، کیونکہ تہاکوں پتہ ہے اڄ کل یوٹیوبر کتنا پیسے منگدے ہن، او تساں آپ ہی سمجھ سڳدے وی ڳالھ کولوں۔ ساݙی اتنی گنجائش کائنی کہ اساں انہاں کوں ݙیوں تے اپݨا واچ ٹائم پورا کروا سڳوں، لیکن ساکوں سپورٹ ہی کوئی نہیں کریندا پیا۔ ساݙا واچ ٹائم مکمل تھی ویندے۔ کوئی ہن فرینڈ اچھے جیڑھے واچ کریندن، ویڈیو پوری ݙیکھ گھندن، لیکن ݙیکھو سہی میرے سوہݨے شہزادو، میرے پیارے ویورز، ݙیکھو سہی تساں۔ ہݨ میرے سبسکرائبر تاں ماشاءاللہ ہن 1500، اگر 1500 چوں 1000 وی سبسکرائبر ساکوں ݙیکھے تے وت وی مطلب کہ ساݙا مسئلہ حل تھی ونڄے۔ لیکن چینل تاں وی میرے یقین منائے، اڄ میرا دل ترٹا ٻیٹھے چینل کولوں۔ تے میکوں آندا ہی رووݨ ٻیٹھے، میں آہدی ہاں ہݨ کیویں روواں۔ لیکن ڈھونگ کرݨ دا ݙا ساکوں آندا کائنی، جیڑھی ڳالھ ہوندی ہے سدھی ہی ہوندی ہے، اساں ڈھونگ کݙہیں نہیں کیتا۔ تے نہ ساکوں ڈھونگ آندے۔ اکثر میں ݙیہدی ہاں ویڈیو اچ ولاگ ݙیہدی ہاں، میں ٻنے ٻنے دے ونڄ کے ݙیہدی ہاں ودی ولاگ۔ بڑی ہوشیاری نال، چالاکی نال عورتاں الویندین، ایویں اپݨے آپ کوں، ٻنے کوں اپݨے قبضے اچ کر گھندین۔ لیکن اساں سدھے سادے انسان ہیسے، سدھے سادے انساناں دی کہیں سݨنی ہے۔ بس اللہ تے چھوڑ ݙتی ہے، اللہ پاک پیدا کیتے تاں ساکوں ہر شے اوں ہی ݙیوݨی ہے۔ لیکن انسان دی ہک کوشش ہوندی ہے، محنت ہوندی ہے، جیڑھی محنت اساں کیتی ہے، ساݙی محنت رنگ نہیں لاندی پئی۔ تے میں تاں فیضو کوں آہدی ٻیٹھی ہاں کہ بس چینل چھڑیندے ہی ہیں، بس کوئی فائدہ کائنی۔ جیڑھلے ساکوں سپورٹ ہی کوئی نہیں کریندا، چینل تے آوݨ دا کیا مقصد ہے؟ ایندے تاں کوئی مقصد ہی کائنی وا چینل بݨاوݨ دا یا ویڈیو بݨاوݨ دا۔ ٻہوں محنت کیتی ہے میں ایں چینل تے، یقین کرائے۔ 2 سال محنت، 2 سال دی تھوڑی محنت کائنی ہوندی، لیکن 2 سال ہے، ساݙا اڄاں واچ ٹائم نہیں مکمل تھیا۔ میں کہ 200-300 واچ ٹائم بچدا پئے۔ او تاں ہوں جیڑھلے چیک کیتے، سارا چینل کھولے سی، اوں ݙٹھے، اوں آکھے 1100 واچ ٹائم تھیا کھڑے تہاݙا۔ اڄاں 3000 تہاݙا واچ ٹائم پئے تھیا۔ میں تہاکوں سکرین شاٹ کر کے ݙکھینی آں۔ اے تساں آپ ݙیکھو، ول آکھائے کہ چلو کوئی مسئلہ کائنی، اللہ خیر کرے۔ ساݙیاں ویڈیو اچھا نہ ہوسن، ساݙے ولاگ اچھے نہ ہوسن، اساں غریب ہیں، ایں ڳالھوں میکوں کوئی نہیں سپورٹ کرے۔ باقی اللہ تہاکوں خوش رکھے، آباد رکھے، وسدے رہو، ہسدے رہو۔